اچھا۔ لنگر اودا ٹائٹ ہے۔ ور بھی اور بر بھی۔ ٹائٹ تیلی گونے نا۔ تیلی ٹائٹ پر کاں۔ دگہ ماشا دگہ ہچ نے۔ ہمیں ہست نیست، ہمیں لنگر ہیں۔ اودا ور بھی، بر بھی۔ صحیح ہے؟ تیلی گونا، تیلی سنبھال۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ اڑے منجار وائشے۔ ماما، چون گڑا ورگ مرگ سسٹم مسٹم آن نے؟ تئی ٹہلگے، ہمے پہ کہاں ورا بھی، بھرا بھی، لنگر سسٹم دیر ختم کو تھا۔ لنگر نہ بھی۔ ابے ماما، نی ما گڑا کجا برو ہیں؟ ہاں؟ اے ہبرا مکاں، مہلوک اتکا، پیٹی میٹیش پرتگا، پیسہ اش برتگا، نی لنگر کجا سے بھی؟ اے ماما، تئی لنگر منگر و لوگا چے کایاں نا ورگ مرگ۔ ہمشا چے چیز کمو کہ مارا بھی بدے، ما پہ چکاں بھی ورے لاپا سیر کنے۔ اڑے، کم نزدیکا بیا، نزدیکا بیا۔ کار دندا نہیں، کدی ای پیرا بیا، کدی اودا بیا، کدی اودا بیا، اجے لنگر شما پٹے۔ نہ، آگرے منجارانی ورگانی سرا بھی نہ کپتا۔ برو برے رائے گرے ہوتی۔ ہاں ماما، صبر۔ اے تیلی اب زوت لنگر منگر کہے نا، تو گڑا جمائے کا ہوتی وسا بھرے۔ اللہ، اڑے ناکو کلام بجا مارا کشت یار۔ لنگر نہ بیت منی واسطہ عذابے بیت ہوا۔ تو ور وتی لاپا سیر کا بچا بیا۔ بیا جلدی بر رہے، نہ کہ ناکو بنتر مارا جا۔ کا دندا نہیں، بس لنگر، لنگر، لاپے واسطہ رنڈتگا، یہ پیرا، پیرا لنگر۔ پورے، پورے رائے گرو۔ اے بیٹا، انی پیران سرا، درگاہان سرا لنگر بھی بند بیت یار۔ اے ماشا کجا را برو ہیں یار، ماشا کئی دے کرا برو ہیں، پچ بگرے بورے یار۔ میں دیم ہمیں لنگرانا داشتا بیتا، میں اتکگیں ادا چنڈے وارتا، چنڈے برتا یار۔ نی کجا ما برو ہیں؟ چلو یار، چاریں اللہ مالک، اللہ غفور رحیم ہے۔ اے چارے بلکہ اللہ دا مارا پھریں۔ اے ساجد، اے، اڑے اوڑا پیشانی۔ ادا بیا کاریا، جلدی بیا، تی پائدے ابرے، جلدی بیا۔ ہاں، سرور کانا۔ حال کا؟ چیا منا توار کو؟ اڑے تئی پائدے واسطہ ما توار کتا، بے وقوف۔ اے زنڈیں سرنگوں، بلائیں جاننگوں۔ کل اے درگاہ، آ درگاہ۔ بس ترا چنڈے میں ملی۔ اے تو لاپا وتی سیر بکنے۔ اڑے گنوک، تئی معصومیں چکاں۔ منا اے بھی سمائیں۔ سئے چار ماہ رند تئی جنکو سیریں۔ سیریں نا؟ گڑے کرچے کجا چی پورا کنے؟ ہمیں پیرے ننگراں برے کلی وارے نے۔ ہاں، نی ما چے بہ کناں؟ وتی کانے چماں گو۔ تو منا اے بگو، تئی کانے چماں چے بیتا؟ اے باز مزنیں معاملہ بوتا ایشی گما۔ دو مکس کو وت موت جنگ ءَ تاں۔ تلوار یکیا گونے، یکیا چانکو گونا۔ جنگ کنان، جنگ کنان، بیا منی چما بجاں تلوارے۔ منی ہما چمے آ چہ شتا۔ ہبرا اشکاں۔ نی ترا ہے کنگی ایں، مردمے آ غلام جان۔ کٹر کنجوس۔ ما یہ لوگا کارا بیتگوں۔ کٹر کنجوس روپی نہ داں۔ بلے ہمشی نان ترا سئے ٹیما داں۔ او ہبر ایشی کہ تو برداشت بکاں۔ پگار مگارے معاملہ ہے نا، صرف ہمیں کنگی ہیں، ترا آئی لوگا کار کنگی ہیں، دوا، مٹیریل، آئیڈیا من ترا دیاں، کالی ترا آئی را بیہوش کنگی ہیں، گونی توکا مان کنگی ہیں، آئی را غیب کنگی ہیں، آئی چک درو ڈنے ملکیاں، شریں پارٹیاں، آئی را کہ ما شما اغوا کو، آئی چکانا پون کنے بیائش میں پسار ما اغوا کرتا۔ مارا کئیوں کروڑ ملی۔ اڑے بادشاہ بے من تو، بادشاہ بے۔ نہ، گڑا تو ہمے کار ءَ تو چی نہ کنے؟ کجام کارا؟ ہمے کارا تو منا کوئی لگائینگے اودا، تو وت نہ کنے۔ اڑے بابا، ما آئی موٹر دزتا، آئی خبر کپی مارا کارا چہ کشتی۔ ارے، وت دزے، اڑے نا بابا، نا، من چوشے کار نہ کنا بابا۔ چوشے کار نہ کنا، بیٹا، بیٹا۔ اڑے او بٹے پلیٹ سر ہو، ابریش کا، اڑے تئی جنکے نکاح 3-4 ماہ رند۔ اڑے بابا، ترا کارے ضرورت ہے۔ تئی چک شدیگاں، چکا روچ رے لنگر ورے۔ آخر یک نہ یک روچے ترا کار کنگ کپی، شوم زڈ سر بسوچ۔ ات منی رایا پیداکے، پیداکے۔ بیا، بیا، تئی فائدہ ہے ساجد۔ بیا، بیا۔ او سرور کانا تو شر گوشگے۔ دگہ منا و راہ نے، ما کار ما کت نہ کنا۔ ما کدی اے درگاہ لنگر، کدی آ درگاہ لنگر، ما ہمدا وتی گزر سفر کنا۔ تو اے ہبر صحیح گو یار، منی 3 ماہ رند منی جنکو ءِ نکاح ایں۔ اے ظاہری آئی نکاح سیر واسطہ خرچ لوٹی منا۔ ہاں، نی آئیڈیا من ترا دیاں۔ منی آئیڈیا الے۔ ایشی ءَ ما شما اغوا کنیں، نوٹ ءِ ڈیمانڈ کنیں، کروڑ پتی بیں، کروڑ پتی۔ گوشاں اینگو بیار، من ترا سمجھائیناں، ہمے نمونہ ترا کنگی ایں۔ نا، دے اے مرد ما اگا برواں، اے منا کارا لگینے۔ اڑے لگائینی، ضرور لگائینی۔ ہاں، آ چاری مفتی اے۔ منی پیسہ بچتے، منی زرے بچتے۔ ظاہر پگارے بچینگے واسطہ ترا سئے ٹیم کالی نان داں، تئی چکانے واسطہ نان داں۔ تئی نوکری پکا ایں۔ برو، برو، غلام جانے کرا آسرا مکن، برو۔ منا یار افسوس باز بیت۔ مگس کا تئی چما تلوارے جا۔ ہاں، برو، برو نو، برو۔ تو زانے چے مگس کانے خلاف رپورٹ کنے چے، زانے آ۔ کنڈ سرے پشلی۔ اڑے اے شومیں نوکراں دگہ ہچ نہ ملتا۔ اڑے ایشی کاروانانی تگاری برتا، اڑے شومیں۔ اے شومیں نوکراں ما گوشتا بھی گرکیں، اشی تئی کا آپ ما مگرے، ما ٹبی۔ نہ سمجھا شوم۔ اڑے گیٹا پچ کنے، اڑے گیٹا پچ کنے۔ برائے سیٹھ نشتہ، ترا کارا لگائینی یا لٹ وارنی، برو۔ شما 1.5 ماہ میں پگار داشتا، ترا نوں کارا لگائینی۔ السلام علیکم۔ ارے شوم، من ذرا منی موبائل دزی آتا۔ وتی کہ 1.5 سال رند ما موبائل گتا گھر کے۔ تو من تو سلام دے تئی ڈولا۔ ارے، ارے شوم منی گردن دوست۔ ادا دیما بیا۔ آواز آؤ۔ چی کارے ترا؟ سیٹھ، ما بے روزگار آں۔ صحیح ہے، پہلا لنگر بیتگاں، اے درگاہ، آ درگاہ، ما شتا چدا وارتا، وتی چکانے واسطہ بھی برتا۔ انی ما استا بے روزگار آں، صحیح ہے، لنگر منگر بھی چانا بند کتا۔ نی ما اتکگاں تئی کرا، تو منا نوکری موکری دلائن، جاگہ بچار منا لگن، چکانے واسطہ چیزے کنا ما۔ سیٹھ، تئی کلاہ چو وشیں کلاہیں وا۔ شرے، شرے۔ مہربانی تئی، مہربانی تعریف کنگے۔ نوں زیادہ چمچہ گیری مکن، نوں تو بگو تو چے کار کرت کنے منی واسطہ؟ سیٹھ، منا کار تو درو کئے۔ منا جاڑو جنگ کئے، منا پونچا جنگ کئے، منا ایران شودگ کئے، منا بوڑے گرادگ کئے۔ بس، بس، بس۔ تو تو گڑا منی کارے مردمے۔ من چاری گڑا من ترا گوشیں۔ آؤ، انو تو برو۔ برو۔ ابے سیٹھ، ما گڑا برواں؟ سیٹھ، منا پادے پرنچک بھی کئے، پادے پرنچک۔ سیٹھ، علی تو منا کارا لگن۔ من بیگہ رو چکانے واسطہ چیزے براں۔ چک منی گوشنگا۔ سیٹھ، 3 ماہ رند منی جنکوے بھی سیرے۔ چیزے منی خیالا تو بکن۔ شرے، شرے، من اے چیز احساس ہستے، بلے پگار ما وتی مرضی ءَ دئیں۔ سیٹھ، پگار ءِ پکر ءَ مکن۔ کالی منا سئے ٹیم نان بدے اور بیگہ منی چکانے واسطہ چیزے ما پارسل کنا براں۔ بس، شرے، ہچ مگو انو۔ پگار منا ہرچی دے منا قبول ہے سیٹھ۔ بچا رحیم۔ ابے، اے بلکہ کئے منی دستا گری، منی خیالا من گیٹا چہ ڈن دور داں استاد، من انچو لگگیں۔ شوم، انگت تو ڈیوٹی ءَ نہ لگتگے۔ پہلا روچ ءَ تئی کشی پوشی شروع ءَ۔ چے گوشگا تو شوم، جلدی بگو۔ انا سیٹھ، انا سیٹھ۔ ما وتی واسطہ اللہ کرا دعا لوٹگا تا، دعا کنگا تا۔ سیٹھ۔ ہاں، تو باز شریں مردمے ئے۔ ہاں سیٹھ۔ ابا، ارے، ایشا بر کار مارا کو سمجھان بیٹا۔ برو۔ سجی کار زانئے؟ ہاں، ہاں، برو۔ آؤ۔ برے۔ سجی کار زانے تو؟ ہاں، ہاں، اچھا، ہرچ کار ہے۔ گوک بھی استا، اشتر بھی استا۔ درو، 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 اشترے چما بھی اسرو مک کنا، اشترے میں جانا بھی شودا۔ مشوی بھی جانا شودا سے۔ بس، بس، برے، برے۔ زیادہ چمچاگیری مکن، برو۔ شکر ایں، ایڑے یک نوکرے ملے شوم۔ نوں منی کلم بری وتی کسانی یاد پکری یار، باز ٹیبے وہ شتراکو لوارتا۔ اچھا، کاکا۔ ہاں، سیٹھ، کارے، کارے۔ ارے، سیمی ماہ پورا بئیگی ہیں یار۔ اے شوما ما گوشتا یار، منی جنکو ءِ سیر ہیں۔ نی دو سئے روچا رند منی جنکو ءِ سیر ہیں یار۔ اے چوشیں اڑے شوم میں سیٹھ اڑے، ہچ سدا نہ اڑے۔ کالی نان بوڑ دے، نان بوڑ کئی، کالی لاپ سیر بھی، دگہ خواہش وا پورا نہ بے انسان ہے یار۔ ہاں، چاراں دوستی کنا نی چے وشی چاراں۔ ارے بچا رحیم، اے دا۔ تو برو آ بچو دکان جی، بگو نیم پا آتانو بدے۔ پیسہ بدے نا، آتانو مفتا وا نہ دا۔ اڑے منی نام آ بگر، نام آ بگر، وام داں، وام داں، برو۔ چلو، ما روگے۔ شوم وت وامے سرا، منی کجا پگار دا؟ آ بھائی بار چٹنی دانا۔ اے چوشیں اڑے شومیں سیٹھ اڑے، اے اڑے وت وامے سرا الگے، منی سئے ماہ پگارا کجا داں یار، منی جنکو سیرے بھی۔ نی آئی ءِ خرچ الگ یار، اے اڑے چوشیں شومیں اڑے، بارے دکان ءَ چکا وامی کتا، آئی بزگنی اڑے، آئی غریب ءَ رولینتی اڑے، غریب اڑے۔ ساجد۔ ساجد بھی ظاہر نہیں۔ ہاں، کاہ چنگا پشتا۔ سیٹے دیما مان کریں شومے۔ روشے وجہ سرا توار کنا۔ شیارا ما گولی دیاں۔ ہاں ساجد، تو چیزے کو نا بارے؟ کوشش موشش کو؟ اے چونے کوشش؟ اڑے بولے تے چی شوم، من ترا گوشی بیہوش کا، ہون یہ تو کا کنے نے، پیسہ ڈیمانڈ کنے، ذرا پر رہے۔ اڑے، ما وا بولتگا، اڑے شوم، اڑے، 3 ماہ یار، ما ادا کار ہے، شوم، اڑے، چون اکشی 10 روپیہ بزور یار، برو۔ آستے برکا، آستے برکا۔ ٹیسٹی گر وار۔ شوم ترا تو۔ پٹے، پٹے۔ ہاں، دھیرے گولیا۔ دھیرے۔ چیرے گئے، گندی تے۔ اشیا چورا کا، گلاس آپے تو کا ماں کا ملائے نے، وارے نے۔ بیہوش بھی۔ گونی سرائے دیں، برے نے۔ ہاں، گڑا یہ گولی آپا مان کنگی دے گی۔ ہاں، آپے تو چورا کا مانے کا بدے، بیہوش بھی ورے نے۔ اڑے گڑا ہاں شومے چوکیدار چی کنے؟ اڑے تو بڑے نہ سمجھے۔ چوکیدار من ڈنڈا جنا سرا بیہوشی کنا۔ سمجھے تے نا؟ ہاں، ہاں، صحیح ہے، گڑا تو برو مارا، ما بھی کوشش جلدی کا، جلدی کا۔ برو۔ او سیٹھ، بچا چو من ترا اغوا کنا برا۔ چو من ترا برا، انچو کہ مکنے توکا چی مودا کشے برے۔ اڑے منا و ٹنا نہ گتے، ای شومرا آپ گونے آئے گئے۔ منی کرے شیرا میں پگارے لالچا جتا یہ پیدا۔ اڑے، ترے کالے خبرے؟ چے؟ ابے گئیوں گاڑیاں ٹکر وارتا، ڈمپرا ٹکر وارتا، کئیوں مردم مرتا، اسپتال پر۔ اڑے، کدی، کدی؟ کجا؟ شارا اڑے۔ اڑے، باز ظلم بیتا گڑا یار۔ اڑے۔ اڑے، باز ظلم بیتا، باز ظلم بیتا، اڑے۔ اڑے۔ مچے کو اڑے۔ سیٹھ، سیٹھ، ای شما بارے چی بوتا؟ بیا سیٹھ۔ بیا، بیا تو بچار۔ اڑے، ای شومرا بارے چی بو، اڑے، اے انو شر وا یار۔ اڑے، ای شومرا چی بو، اڑے، دھکی، اڑے۔ اڑے، بگڑ کے بھرے اٹھو۔ اڑے، رحیم تو جلدی کر، برو، گھر کا آپ بیار کم، بجلی دیم مہمانی۔ تو اڑے شوم، بلکہ تو بیمارے میں سر بکتاں کپتگے۔ انا سیٹھ، انا سیٹھ، اے تئی چوکیدار ہبر کو گوشی، شہر ءَ گوشی اسکیڈنٹ بیتگ، کئیوں گاڑی مردم زخمی بیتگاں، مرتگاں۔ ہمے وجہ ءَ منی بلڈ پریشر تیز بیت، من کپتاں۔ اے پہ تئی سر اڑے۔ اڑے شوم، ایکسیڈنٹ شہرا بوتا، تو ادا دل پٹے۔ انگا تو رے منی واسطہ ادا مردم جنے کشے۔ ابے، مرچی تو چوکیدار پیدا نہیں۔ ساجدہ پٹا، ساجدہ۔ ساجد۔ جلدی بیا۔ ہاں، چلے کو بارے گولی والا آئیڈیا ہے۔ اڑے گولی والا آئیڈیا پہل بیت یار، اب گولی ما وت وارتا یار۔ اڑے شوم، من زانتا تو انچو کنے۔ من زانتا تو انچو کنے۔ چی؟ نوکیں فارمولہ۔ اے چی ہے دگہ؟ اڑے بے ہوشی دوایاں، کلوروپاما۔ رومال تو کمان کا؟ رومال گونے؟ آؤ، آؤ۔ یا بدیاں ترا؟ اڑے گونے رومال، شرے گونے۔ ترا رومال۔ گونے، شو۔ رومال تو کا زیر۔ بڈی مان کا۔ آؤ۔ پشتا چے لپون زی چوکیدار۔ ہاں، ہاں۔ بے ہوش بی، ہاں۔ ما شما گونی چکے دے، ما شما برے نے۔ شرے، ہاں، ہاں۔ نی کو آکو کتے گڑا بچار۔ نا، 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 تو بے فکر بے، بے فکر بے۔ شوم، اے کنجوسیں سیٹے، اترا اچ نہ ٹکے نہ دا۔ ارے 4 ماہ منا کش تیری کو کارانے گونا یک روپے بھی نہ داتی کہ منا رے۔ نی میں شمے کار آسان بے، ما در کار رونے کہ چوکیدار کے ہم نے گندی۔ ہاں، شرے۔ برو، تو برو، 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 برو۔ کار اپنے مرضی بے کر شوم۔ ارے تو، ارے تو برو، ارے تو برو گرک بے۔ نی یکے گندی مارا کوار کن تو۔ ہاں، اڑے شوم، وج والا جاگہ ءَ اوشتاتا یار۔ ہمدا وتی کارا کنے نا، صبر ہمدا، ہاں، درمانا جنانی بری ہمدا کپی، ہڈ مڈے بھی نہ پروشانا۔ آرام ءِ سرا گونی کا مانی کنے، زورانی برائے۔ سبزیں ڈگاراں، کشت و کشاراں، سبزیں ڈگاراں، کشت و کشاراں۔ اڑے، بارے ما چکا دوا جتا، سوا کمو چیکی کنا چارانی۔ نو، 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 نو۔ یک رندے دگہ پدا چیکی کنا چارانی۔ باغ و باراں، کشت و کشار، کشت و کشاراں، اورانی موسم۔ اڑے، اے شمارا پدا چی بوڑے؟ اڑے بچا رحیم! اڑے، اے شمارا کرونا تو نہیں؟ اے چکری یکو کبھی، چکری یکو کبھی۔ اڑے بچا رحیم! اڑے بچا، اڑے شمارا چی، اڑے گھر کے، اڑے یکو کبھی، اڑے۔ یہ باری مرگی بیماری، تو باری شرا ایر کتا کارا۔ مرگی شمارا بارے کرونا ہے، بارے چبلا ہے، اڑے۔ گرے، گرے، چستے کرے، چستے اڑے کرے۔ پانی گونا ابھی شاہ کشی۔ شاہ کشی۔ اڑے، تو برے شوم ایمبولینس توار کر، گھر کے بلی پہ بارتے ہیں۔ بارے شمارا کرونا ہے، بارے چی درد انت، ہم اسپتال والا بھائی چھ کے کنا، گھر کے کنا۔ بارے مرتا کے زندگی کر کے۔ ارے ابھی یکے شومے سستا والا نوکر ہے، ابھی بھی شوما بارے کرونا بو، مو بارے چو بو، ارے گھر کے بو، ارے۔ ارے بارے شوما را چی بو، ارے۔ بارے مو، بارے زندگی گھر کے۔ ارے بارے چے مصیبت ہے یار، ہر چیز فارمولا استعمال کرنا صحت واسطہ، آ منی سرا استعمال کرے یار، بارے چی ہے یار۔ ابھی یکے شوم سستا والا نوکرا۔ اڑے نو منی گوداں کئے شودی، اڑے منی پاداں کئے پرنچی۔ سیٹھ، او سیٹھ، سیٹھ۔ سستا والا نوکرا۔ تو پلانتے؟ بیا بھی شما گریوے، برو بھی شما گریوے یار۔ ارے شوم ڈاکٹر چی، وہ تو کرونا مرونا تو نہیں؟ نا سیٹھ، نا سیٹھ، منی وہ رپورٹ صاف ہاں۔ شر، شر، برو، برو، اپنی کار کنورا بکن، برو، سجی کب تک گھر کا، برو۔ ہاں، ہاں، سیٹھ، ما روگا، نہیں روگا۔ شرے اڑے، ایشو مت اڑے، ما زینے یا نانے لنکے ما نوارتا۔ اے چوکیدار باز شر ہے یار۔ شکریہ اللہ، ہر سیٹن لوگ انچیں چوکیدار بی بی، ما دوستا اغوا کنے، پدا نوٹے ڈیمانڈ کنے، مالا مال بھائی۔ آج نہ پدا پدا۔ سیٹھ کجے؟ ارے سیٹھ وابے۔ بیا، بیا، بیا۔ ہاں، چے کو بارے تو؟ اڑے درو فارمولا مو وتی سرا استعمال کتگاں یار۔ اڑے پدا تو۔ ہرچ فارمولا یا وتی سرا استعمال کرے۔ اڑے یار زنجلا پہ سیٹھ اغوا کنگی، بیہوش کنگی۔ اڑے تو چوکت، انی تو برو۔ بیگہ ما درو وت مسئلہ حل کنا۔ کنگی۔ آ، ما وت حل کنا۔ نکو، من تی لوگا ہمکا چڈے جنا، ہمکا چڈے جنا، تو تی لوگے کلر پر جانے آرے۔ تو برو نی، ما وت بیگہ کارا کنا۔ بیگہ، بیگہ۔ بیگہ برو اسی کنا تر ما گشاں، برو۔ ہاں۔ برو، برو۔ دم بو یار، مرچی جان پنگ یار۔ دیشی برو کم جھولا سرا۔ آہا۔ پورا جھولا واب دے گئے واللہ۔ اڑے شوم، ساجد چے کنگا پشتا تو؟ بیا ادا دیما بیا۔ چے کنگا شوم تو پشتا؟ انا سیٹھ، آ گملا مملا انگو آنگو کپتگا نا، شانما زورگا تا سیڈا کنگا تا سیٹھ۔ شرے ابا شرے، صفائی ستھرائی شرے چیزے۔ آبا، اے 50,000 آں۔ 50,000 آں تو گوشتے کہ منی جنکو اے سیرے۔ باقی انشاءاللہ یہ سیرے شپا آئی جہیزے سامان درو کایاں لوگا تی موجود باں۔ اور انشاءاللہ ورگ چرگا بھی تو تنگ نہ بے، تی لوگا کوئی تنگی نہ بی۔ درو ٹوٹل خرچہ منی سرا ایں۔ ہمیں چیزیں تی پگار من داشتہ بیتا، ہمائیں چے تی جہیزے سامان وغیرہ اینگو آنگو درو سامان کمپلیٹ آ۔ تنگ نہ بے انشاءاللہ تعالی۔ برو۔ سیٹھ، ما دگہ نظریہ چے اتکگا بیتگاں۔ سیٹھ، ما تی اغوا کنگا اتکا بیتگیں۔ بلے تا ما چے زانت؟ تو منی واسطہ پرشتہ درکائے سیٹھ۔ سیٹھ، منا معاف بکن سیٹھ۔ منا معاف بکن سیٹھ۔ بس، بس، ساجد، بس۔ منا سب کچھ خبر بیتا۔ تو چی نیت اتکے، تو چی طریقے اتکے۔ لیکن ہمیں وجہ ما تی پگار داشتا کہ ما پگار ترا بدیاں تو اڑینے، تی جنکوئے سیر بہ گئے۔ ہمیں وجہ ما تی پیسہ مرچی درو جوڑ کتگاں، چیزے وتی نیمگا چے، چیزے تئی، کہ تی جنکوئے سیر عزت سرا بی بی۔ برو، برو، آدا۔ برو، شاباش نی برو، تی جنکوئے سیر تیاری بکن، برو۔ باقی جہیزے سامان تی کرے کائیں لوگا رساں، برو۔ اللہ کسا پریشان مکن۔ پریشانی باز مزنیں مرضے۔ یا اللہ، اے ما چونیں غلطی کنگا بیتگاں۔ یا اللہ، تو منو معاف بکن۔ منا خبر نہ بیتا سیٹھ منی بچو باز شر بی منی گونا۔ چے کو بارے؟ ہاں، بیہوش کو نا شمارا۔ گونی مونی، بلائیں گونی یارتا۔ کیوں شے؟ ارے بلائیں گونی یارتا، خبر نہ کنے، گونگے چی؟ ہاں، گونگے؟ ارے شوم، ارے شمارا شرم بھی نہ؟ ارے انچو نچارے تا سیٹھ، چون ہے، چون ہے یار؟ اچو بر رہے نے، اغوا کنی نے، اغوا کنی نے یار۔ تو منا چی گو؟ ارے آ ٹیما ما گوشتا بیتا۔ نی ما نہ گوشا یار۔ نی سیٹا منا داتا 50,000۔ ارے آ باز شر سیٹھ ہے یار۔ تو اشی منا گوشگے اغوا بکا یار۔ ہاں؟ ارے شمی پہلے شمانا وجہ دگہ شر سیٹان سرا بھی مردم بھروسہ نہ کاڑے۔ چکے نے موت نہ جانا۔ اے، تئی شوم بڑا۔ اے 50,000 ءَ تو کشے۔ اڑے دیکھے نا، 3-4 کروڑ ملتا۔ اڑے بوشت، ترک سے بوشت، بوشت، تو سوجانا دے، بوشت۔